وقت من چوپونه می کو بخواد توی مولو میگریم قشلوق مرغی میشیم اوزی جای زندگی ما زفرآباد با سخو زینی بمیشیم خیلی اور برای تابستون گذروندن با همین کوب میبینیم 5 ماه 5 ماه در همین کوب میگریم با هیکلی میریم چولو با این زمین های شرط هم میکنیم ساعتی 12 یک شب مولوی میبریم برای بونی کردن چون که اینا گوشنه شد خسته میبره به خودش حتما بارون است می برف می اینا به فرق ندارد باید رود اشکمش به مثال خورده بیاد میبریم تا ساعتی 4 5 پاییده میبریم پگاهی از ساعتی یک شب باشد 12 شب باشد تا پگاهی سره وقتی سوندن به میبریم 1 ساعت 2 ساعت دم میگیریم با های میکنیم شونه تا ساعت 10 اگر هوا سلقین باشه 11 پاییده با اومده عبید به اینا هم بعد هوا گرم میشه عصبی هوا گرم بودن با اینا خوب میکند با ما هم از این سبب استراحت میکنیم 2 ساعت 3 ساعت دم میگیریم و بیگاه به های میکنیم هوا که سلقین شد با برده چرو داده میبریم اینی ما همه خیلی گرفت کاریم من حیدر ادعای مرغ 24 سالم 5 سال باز چوپانی میکنم پس از تحصیل مکتب و خدمت حربی رفتم بعد خدمت حربی رو تمام کردم اومدم بعد باز من 5 سال باز چوپانی کردم اما 10 مردگی یعنی کسب پدریه من این نون ما هر روز نمخ سحر عبید با نمخ تیار میکنیم نونو باید مقصد ساز بیاد به درجه عالی بیاد که وقتی ما نمخ دومه میریزیم نون روغنی کرده علاوه من میپزیم 2 تا 3 تا هر روز قریب که میپزیم همه این چیزایی که یاد گرفتگی هم همین چوپانی با پدر یاد گرفتگی نه بسیار وقت خودم میپزم سوی که اینجا جنگل ندارد یکم هجوم دیگه نمود مقصد هجوم سخت نیست و همینو گرفته استفاده میبریم اقتان جمع میکنیم همین تک پای گفتان رو جمع کرده همینو بسیار وقت در وقت نانپزی این چالمه ها استفاده میبریم الو با نانپزی نان میسوزد این لخچه با وای نمیسوزد نان خوب میپزه گفتی اون گفت قدیما بابایی من همی و یا میپزی خندی اول کمتر گرم میکنیم شه
بعد گرم شدن بعد نون میمونیم در درونش محکم کرده بعد تگی امی خوکشتر میکنیم شه تیار میشه. مثلا هر یک نون منم عدل یک تا مونده ده همین منم خیلی تیار میکنیم شه. Gir Sozan. اون ناز خوش این کلچه تکوری میگویم این یک لبش میخورید تو عبید میگلی. برای چوپان بودن چیزای عادی فقط نگاه میکنی که مال کجا میرود. برای مثال میرود پشتی من خیلی تقب میرود نگاه کردن در کار که مال بلک شدن نرود. همه خیالات ها هست که میرود میگردونیشه او طرفش علف تازه مال میرود همون علف با این نیمش گشته میبود و نیمش او طرف میرود نگاه نمیکنی میرود. برای هوای مقصد هر یک جای نگاه کردن در کار مال کی چه میرود. و حالتایی هست که برای مثال من هم خیلی گرگ خیرس میبود در این حالتا همه وقت تیار شدن در کار که مقصد نگاه کنی که وای اومده مال وای نکنه کشته نرود. چوپانا من برای مثال بهار با ماه مای تا من ماه سپتامبر در وقتی کاری در من همی مقصد کوها من همی یغناب با وای میکنم چینم میبیان مقصد گوسپند چرانده مقصد میگردن. بعد ماه سپتامبر اکتبر با در طرف من جاهای گرم زفرا با طرف شهر توز قمسانگیر رفته با تا بهار ماه اپریل مای با در اونجا وای میکنم مقصد طول میگیرن و با در اونجا مقصد گوسپند نگاهبی میکنن. اون طرف گرمای آسون مقصد وای کردنش برای گرفتن و مقصد هم طول گرفتنش آسون در اون طرف. یکم سالی که چوپان بودم و شب ساعت 1 بود مال های کردیم دو کس بودیم مال های کردیم و بعد شریکم گفت که راه گفت من برسیام میپوشم اقفاد میروم گفت. بعد من خیلی رفتم هوا مهتاب بود روشن بود مال های کردم رفتم. بعد وای برسیاشو پوشیده با خوب رفته برسیاش پوشیده خواب رفته خیلی من اهمیت ندادم. من گفتم اقفا اومدن دارد. بعد پیش مال رفتم در بالای از سنگ شیشتم خیلی مال چرا کردن داشت. یکی مال جمع شد یکی نگاه کردم که خیرس همی دوریش 50-40 متر دوری اما من حیاتم به یکم بار دیدم دیگه چیزا ترسیدم مال پول همه چیز پرفته گریخته رفتم. بعد رفتم تا کمون آوردم که دیدم نه اوجه رفته سگا بودن سگا سور کردنش رفته وای خیلی که یکی همون راه حقیقتی گذاشته و مال پیشی وای به وا خورده وای خیلی پس یعنی هم مقصد نمی اومد یا اکم هر خیلی هسته بعضی وقتا هسته هر شب می بود
баъзе вақтҳо ман қариби ман ҳамин моҳҳои август сентябр хирс бисёр мебиёд, қариб ки ҳар шаб мебиёд. Гург кам дар як моҳ 2 бор 3 бор мебиёду, хирс ҳам кам вообще дар ҳамин тобистон намебиёд. ман моҳи август сентябр мешавад, баъд ки ҳар шаб мебиёд. агар вай мақсад ки ғам натиша назаниша вай намекунад. агар ки неки задиву натонисти куштанаша, баъд ҳар шаб омода якта гирифта рафтан мебар. масалан мана дар чӯпонӣ бояд 4 нафар бошӣ, 3 нафараш дар мол мегарда, 1 нафараш дар вақти дам мақсад истироҳа. 3 нафари дар мол меистодагӣ вазифаҳошон 1 нафар истода манам хеле чой пой афқот пафқота, яъне амо қуша нигаҳ мекунад, 2 каси дига мол мепояд. баъд вақте ки ӯ 2 кас амол мебиёд, чояшам тайёра, афқоташам дар мана ин вақт тайёра. мо молои худумам ҳай камбеш молои халқа мегирем, аз Зафаробод молои халқой мегирем. як гӯспанд 20 сомон мегирем, 20 сомон мегирем як моҳаш. агар гӯспанд ягон мурад ҳай мекунем чой баш ба мисол ё мефурӯшем ҳисобу вай мекунем. агар инки бенишон шад ёфта метем. шартноми мо халқофтие мехоҳем, молои халқа мегирем мепоем. душвортар шудагӣ аст. чиби ки замино пеш ман худам мегаштам, замино анчи мисол мана раҳмо аз Зафаробод мол ҳай мекунем то ҳамиҷи мебем. раҳо ози сали кушод буд, ду бихини раҳ мисол васеъ буд, моло бемалол мегузашт, ё ки адиробу камтар чаро доду мисол мебарафтем. ҳози мо ба раҳба 100 та 120 пресс набиёрем, моломо намерасад инҷа. барои хушок раҳба нати алаф нест дар раҳо. барои замино раҳо полни ҳама ҷой маҳкам кардаги мардум. мисол карчуки кори дига дига чиз кори то лабои раҳ чимхор кардаги ам омоданаш қиём. ман ин заминоям хоҳе ки намедонам аз сабаби мол бисёр шудагиме ё ки акадом сабаб бошад, масалан ин чарогоҳаш танқисӣ кардам. чарогоҳ кам майда ҷо майда. пеш вақт буд ман ин як ҳамун дара бошад то ин дараи 1000 тумол мегашт. ҳоз дар ҳамун ҷо ки 1000 тумол ба 2500 мол гаштам. дар 5 моҳи тобистон намерасонидем. барое ки алафа соз мехӯрад, мақсад алаф кабута, барои ҳавай намак мерезанд. баъд дандони гӯспанд алафта вай мешавад, кунд мешавад. намак тез мекунад дандонш. ҳей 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 hey hey ja hey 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 ja hey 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 солнечный батареи ҳама чизи асосӣ дар мо ба ҳисоб меравад, ки мақсад ин мо ҳам барои светаш, ҳам барои заряд мондани телефон. қариб 3 сол боз ҳамин чизе истифода мебарем. мо офтоб қувва мегирад, баъд шаб фонарикҳоя заряд мемонем, телефонҳоя заряд мемонем. ҳама чизи асосӣ мо ба ҳамин 350 сомон гирифта будем. бо ҳар соле ки барои мисол ман аинҷо меравем, як бор бурда устоба батареяҳошо алиш карда батареяҳои нав монда мебиёрем барои нағз заряд доданаш.
بعد سویت خودش سویت دارد با هم سویت خودشان شب به استفاده میبرن. چوپانا من هم خیلی چای میمونم. علاب میکنیم چای اوقات من همه چوبا چای 15-20 минут به میجوشد. نه ما مقصد آموخته شده این کارو یگان دشواری نداره. بسیاری وقت ما یک نفر مقصد میستیم در کوش پس یعنی مقصد همی افقات چای سگ پگاده نان کردن. حاجی ما برای سگا نان تیار میکنیم. سبوس یا جای ارد یکم سیوم برای سگا. من همه چیزی основной آدم دیده در مال سگ چیزی مقصد اساسی به حساب میروه. مقصد چیزی مهم که برای مثال من یگان گرگ یا خرس میبیاد آدم برای مثال تن نمیتید آدم بزودی تا سگ نباشد. بعد شب آدم در روز مال نگاه میکند، سگ شب مال نگاه میکند. شب مقصد چوپان خوابه سگ مال نگاه میکنه. مقصد یا گرگ میبیاد یا خرس میبیاد یگان آبش یگان جاندار میبیاد چوپان خوابه خبردار نمیشه. نه که سگ در درون مال خواب میره. همین رول اساسی سگ در چوپان همه چیزی نقض میدیدگیش سگش. سگای مقصد مایدهکیش یاد میتی میبیار. مقصد وقتی که منم مایده کچوکه میبیاری در همین پیشی مال مقصد کلام میشود. مال که اقتان میخیزد باید همون سگم هم تو عادت کنونی که رود. مقصد مایدهکیش باید عادت کند خطی همین مال. بعد همین کلان که شد آموخت میشد. من هم خیلی که مال میخیزد همین سگا بوری من مال میخیزد میروان خودشون مال میبیاد میبیان خواه روز شب فرق نداره. همین مال که اقتان خیست میروان. من خمیر ما تیار شد. انکو سگا به تمازی هر روز من هم خیلی یک روز به یک بار میخورن سگا. یک روز نه یک سوتکه من همین روز میتیم با پگه همین وقت به من چوپانا در یک روز برای مثال من 2 بار خوراک میخورن.
махса абед ужин ба ана рӯғане ки махса мо истифода мебарем бисёр вақт рӯғани амиқ гӯспандои худом махса рӯғани думба баъзе вақтҳо баъд мешавад ки рӯғани пахтаам истифода мебарему кам баъзе вақтҳо истифода мебарем бисёр вақт ман рӯғани думба истифода мебарем барои хӯрокпазӣ. мақсади афғотое ки ман осон мешавад пухтан макарон шӯла шӯрбо ош ман афғотое ки осонанд мақсад аиҷа тез тайёр мешаванд ҳамин бисёр ҳамин чизое мепазем ҳам саҳар ҳам мақсад шаба дар як рӯз ду бор тайёр мекунем. мақсад ҳама вақт не ҷош мебиёд ҳаст гӯшт мехӯрӣ ҷош мебиёд мақсад ки хай ҳаста бисёр вақт мақсад гӯшт мехӯрӣ ҳар рӯз гӯшт хӯрданам дар дили одам мезанад. ҳозир замон дига шуд ки ҳозир хунан ягон чи мана кор кунанд дига хеле кору ба ёшу ҳозир мумкин моҳон борин кор ба инқилоб ихтоқа намекунанд чи бики кори вазмина чӯпонӣ кӯгардӣ мисол ду чорва кори вазмина не ки ҳозир замони дигар шудагӣ мана ҳозир асбустия ҳамон чиз тараққӣ карди дига хунан як чи шаванд дига кору мисол